حسن حسین نانا پچھن آیا مدینہ پیدا ہے رسول دے حسین مدینہ ساد ہے نانا جی مدینہ ساد ہے کیوں ماریا نے او میری امڑی کوئی لگا دے وچا جناب دے سامنے ذکر اعلی با شاہ شاہ بسائے موز دے نام شخصیت واجد الرحمان حاجی الحرمین حاجی الحرمین حاجی عالم عباس فتح صاحب اور بعد نام سید زاکرین شمس بسائے موز دے نام شخصیت واجد الرحمان بابا سید مرتضی عاشق لوکے والے التماس دعا برے حجت خدا بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلوات خالق وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا قائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد إلهي إمام زمن دے ظہور وچ تعظیم فرمائے جتنے احباب ذکر پاک وچ موجود ہو کوشش کرو سارے آمین وچ شامل ہو ونجو خدا اور بندے دے درمیان رابطے دا نام دعا ہے دعا رابطہ خدا ہے احباب جتنے بیٹھے ہو سارے شامل ہو بانی مجلس دی توفیقات خیر وچ خدایا اضافہ فرما خدایا جتنے ہتھ بلند دنیا و آخرت وچ کامیابی عطا فرما مدا خان ممبر تے آندے وہ تو ایو آدھے بھی تساں سلوات پڑھو یا ناظم ممبر صاحب اعلان کریں تے وہ بھی تو کو آدھن بھی تساں سلوات پڑھو تے ہلکے چلے بنو تے نوئے خان بھی تو کو آدھے تے مسجد جا بنو تے پیش نماز بھی تو کو آدھے بھی تساں اونی تے اللہ بھی آدھے میں بھی پڑھتا تسی بھی پڑھو صحیح تو ان مختصر جائیں وقت بچ پڑھی بنن والی صلوات دا اجر کیا ہے ثواب کتنا ہے ٹائم ہی تھوڑا ہے ثواب کتنا ہے ضروری اس صلوات اے دیئے کہ نماز اچنا پڑھی بنجے نماز ہوندی نہیں ثواب کتنا ہے اسوں فرمیندن کہ بروز محشر نیک عمل ڈھیر ساری اہمیت دے حامل حسن انہاں نیک عملاں وچوں جڑا سب نالوں وزنی عمل ہو سی بھاری عمل ہو سی اسوں مادن او عمل ساڈے تے صلوات ہو سی بانی دی حیثیت وچ حاضری ہے مولا بے ممتاز حسین رزق عزت وچ وسعت عطا فرمائے مرحومین دے میرے مولا مزید درجات بلند کرے ہن سجے کبھی نہ دیکھو تو مجلس شروع کرنے ہیں تو مدا خان باقی بھی جنہ آمنا جنہ دے اعلان بے غلام باز کیتے رابطے جن مدا خان سارے
انشاءاللہ وہ میرے پاس ضرور پہنچ گئے سے اطمینان نال سکون نال سمر لکھا ہے جیڑا مادہ خان انشاءاللہ حوسی وجہ اتھا ودے ہو سن میں تو کو دس دے ساں تو صرف میں تھوڑی جی مہربانی کرا ہے بابا جی پنچ سوال انشاءاللہ برباد پوری حضوری بسم اللہ شاہ حسین سائیں تو میرے بات یقیناً کرا ہے مولا تو کو اپنی ایمان وچ رکھے مولا تو سلامت رکھے سائیں اچھا گل سنو تو سب اللہ میرے بات کرائے ہوں میں تو میں لینا ٹھیک ہے سولہ میرے بات کر لینا اچھا ٹھیک ہے سر جی ایک سلوات اچھے آواز پہلے شروع کروں چاہیں بیدار ہی سامنے بڑی معتبر مشہور حدیث تو مجلس دا آغاز کریں سرکار فرمائے زینت دیو اپنی مجلساں کو ہیں میرے بھرا علی دے ذکر جتھاں جتھاں بھی مجلس ہے اتھاں اتھاں زینت ذکر علی وہ مجلس بھاویں فرشاں تے ہووے وہ مجلس بھاویں عرشاں تے ہووے زینت ذکر تھوڑا جی میں بیدار ہو بالکل سامنے بزرگ نہیں دے بیٹھے مولا سلامت رکھے انہیں بزرگوں کا سایہ مولا ہمیشہ سلامت رکھے نوجوان ہو سدے بنا نے کچھ ملا وصول کرو زینت دی تعریف کیا ہے زینت انگوٹھی ہاتھ واسطے زینت امامہ سر دی زینت سارے الویسو علم گھر دی زینت ہاتھ کھول تھوڑی تھوڑی ہمت فرما علم سامنے آ تو گئے ہو علم گھر دی زینت پچھلے بولنے پہ سامنے احباب شامل ہو وہ علم گھر دی زینت علی کعبہ دی زینت علی کعبہ دی زینت حدیث پڑھوں صحیح مرشد آدھا انشاءاللہ تو اگے میں اکھے دربار شاہ حسین مرشدہ بھی مجلے سے پنچ شیوال بھیر سارے مدہ خان حسین میں بھی بانی دی حضیت اچھا حاضری دیسا تو سارے ہیں کو دعویت ذرا بیدار ہو کے سنائے جنہا بابا جی جڑوی حدیث ہے جڑی میں ہون پڑھنا میں غلام باز پڑھن لگا کہ رسول فرما رہے ہیں کہ علی مثل کعبہ ہے مولا دے نام تچھے رہتے مسکرا رکھ لے اور بندہ نہ ہی بول سکے نا سرکار فرمائے میں ڈالے دا نام سن کے مومن دلوں مسکرا پووے چھین مہینے دی نماز شابتوں افضل ہے سائیں سائیں مہربانی بابا جی بہت مہربانی دعا کرے سائیں دعا علی مثل کعبہ ہے علی دی مثال کعبے دی طرح اچھا کوئی نمازی کعبے تو منہ پھیر کے نمازاں پڑھے جتنیاں مرضی پڑھے کعبے تو منہ پھیر کے جیڑیاں مرضی پڑھے کعبے کو کچھ تھیندا نہیں تے اوندی تھیندی نہیں علی مثل کعبہ ہے ذرا میں بیدار ہو لو چار میں جوان ذرا خاموش ہو میرا دل شامل ہو من علی مثل کعبہ ہے مرشد زیادہ سائیں دعا کرے بابا جی سرکار علی مثل کعبہ ہے ہک لمحے واسطے
هيك لمحے واسطے اگر نمازی دا منہ کعبے تو پھر ونجے اوندی نماز باطل دل علی تو پھر ونجے ایمان باطل هيك قاصد مدي مولا نے روانہ کیتا واہ واہ بان کے اطلاع دے کہ ظہرین دی نماز میں علی آ کے پڑھے سا او قاصد تر پیا پہنچ گیا کوفہ او مان کے دتی اطلاع ہیں ہمارے یاسر اپنے چھوٹے بھرا دی ڈپٹی لئی کہ تو گھوڑے تے چڑھ علی دی آمد دا اعلان کر اعلان کر اعلان کیتا ہے بزرگو کوفہ وچ میں کروں تواڈے واہ بھائی اعلان کوفہ والے او اعلان توجہ نال سنو جڑا ہون آندا پیا اے او عام نہیں ولكن هناك اشياء تتعلق بهذه الطريقه عام نہیں اوندی زندگی نقل محمد نہیں اصل محمد اوندی زندگی اصل محمد کوفے والےو ظہرین دی نماز پڑھاونی اے علی دے بابے ظہرین دی نماز پڑھاونی اے امیر کائنات ظہرین دی نماز پڑھاونی اے امیر المومنین بابا جی دعا گھننا چاہنا بالخصوص اتنے سعادات موجود ہو دعا گھننا چاہنا آزادانا مومنہ کل بھی دعا گھننا چاہنا یہ جملے تے پوری توجہ کرے ظہرین دی نماز پڑھاونی اے حسن دے بابے غلام بازی میں بھاجان او بندے کٹھے ہو گئے اعلان سن کے اس اگے دا خوش کیوں ہے وہ کہ خوش تھی کہ تا اعلان ودا کرے نا تواڈے چوں کون خوش نصیب ہے جڑا نماز دے پچھو نماز پڑھ سا نماز دے او بندے کٹھے تھی گئے مسجد بھری گئی انتظار پیا تھیندے میرے مولا دا اچھا لوگاں دے ذہن وچ بھی جویں اگے بادشاہ آنن علی اینیا سن مولا انج نہیں آئے بولن والے کو بندہ نہ بھی آکھے تا او نال نال جملے تے بولیندا رہندا نہ بولن والے کو پنج واری آکھو ولا ہی نہیں بولیندا ایویں نا ہیں او انتظار ہو رہے امیر کائنات مسجد بھری ہوئی ہے بظاہر کچھ لوگا میرے مولا کو پہلے آمنے سامنے نٹھا یا کوئی نہیں جنگ دے کسے سنے آنے بے علی ایڈے بہادر آمنے سامنے نٹھا یا کوئی نہیں تو انتظار ہے امیر کائنات دا ذہنی چھے بجیویں بے بادشاہ نے علی انجا سن مولا تھے انجا نہیں آئے پتا کیویں آئے جی میں نماز داخل تھی نہ پہن مولا انہوں نے نال داخل تھی گیا مسجد پہ یہ بھری لطف گنائے ذرا ایک بندے دے مونڈے اتے میرے مولا نے ہاتھ رکھا بندہ خدا رستہ دے اون پہلے مولا کو آمنے سامنے جا پر میں ڈٹھا یا کوئی اون اتا سر چاہے ہوں کسی میں تو بڑی اوکھی جا بنائیے ہوندہ کو دنیا دار بادشاہ وہ آخر میں کو جاندہ نہیں میں تو بادشاہ
مولا بے بندے دے مونڈے تے ہتھ رکھے بندہ خدا توں راہ دے واہ واہ کسے میں بڑی دوروں آیا بڑی دیر دا بیٹھا تے کائے واسطے بیٹھا بول بو یار بڑی دوروں آیا چان میں لکھا ہے اللہ زندگی کری بڑی دوروں آیا گال سمجھو بڑی دیر دا بیٹھا تے کہیں واسطے بیٹھا اگر سارا توجہ ہے تو جملہ کو ہن مولا دوہاں دو ڈٹھا ہے تو بھی دس دوہے کس واسطے بیٹھے ہو انہاں دوہاں کٹھا آکھے اساں پڑھنی ہے علی دے پچھوں نماز مسکرا کے مولا فرمائے بندہ خدا راہ دے سیدا دی نماز پڑھے سی مولا ممبر تے آئے سائیں مختصر ترین خطبہ امیر کائنات دا جڑا میں پڑھدا پیا بزرگو تو کیا بات ہے مولا جاند ہے علم سامنے ہے اور سائیں دی نگاہ ہے دعا نکل دی بھی تو واسطے جیڑی سونی توجہ چ بیٹھے ہو تو سن توجہ نہ کہا سن جیڑے جوان بیٹھے ہو ممبر تے علی پہلا جملہ پتہ کیا تھا مولا فرمایا کوفے والے میں علی تواڈے اوتے جابر حکمران بن کے نہیں آیا اگلا جملہ مولا فرمائے کوفے والے میں علی بندہ خدا ہاں عام بھی نہیں محمد دا بھرا ہاں صلی اللہ علیہ محمد نفس رسول بابا جی بزرگان ماتمیان توجہ رکھے آئے رزلٹ دوں گا ایک جملے نال میرے مولا نے کوفہ بدل ہے وہ جملہ کھیڑا آئی مولا فرمائے کوفے والے جو دل لے کرو انہاں کا کیسا بادشاہ ہے جہاں کوئی پابندی نہیں لئی صحیح تو توجہ چاہیے دعا بھی چاہیے جو دل لے کرو ایک بیتو دیکھ کے دن کیسا بادشاہ ہے چھٹیاں بھی اڈے دیں مولا فرمائے سوچ کے کرائے جیڑا آج تواڈا گواہ ہے میں شرط ایو تواڈا جج ہو سی مولا دے جملے نے ایڈا اثر کیتا جو ڈکیٹ بھی مزدوریاں کرن لگ گئے آکھن والا جو علی ہے عاشق مولا دے نوکر امیر کائنات دے دیوانے امیر المومنین دے تو مولا دے نال آ کے بہ کے مولا دے ہتھاں اتھے بوسے دے کے مولا دے نوکر خوش ہونے مولا تواڈی زیارت تھئیے اساں خوش ہیں ہاتھ چوم کے بڑے خوش ہوں پر علی اپنے ہاتھ دیکھ کے روندے علی اپنے ہاتھ دیکھ کے روندے نوکر ادن مولا بچا کیا ہے اساں تواڈے ہاتھ دیکھ کے خوش تھینے ہیں تساں اپنے ہاتھ دیکھ کے روندے کیوں مولا دن میرے ہتھاں وچ کتنی طاقت ہے سارے ید اللہ نے ہتھ بڑی طاقت ہے مولا انہاں ہتھاں وچ مولا انہاں ہتھاں وچ بڑی طاقت ہے بزرگان دی حیا آ گئی مولا انہاں ہتھاں وچ بہت طاقت ہے وین دے میں نیڑے آ گیاں مولا انہاں ہتھاں وچ بڑی طاقت ہے انج علی ہتھ اتاں چا کے فرمیندن اے ہتھ نال ہن ہائے ہائے ہائے
تے حسن دی ماں زخمی تھی گئی اللہم حجل ولی نوکران میں نے مولا انہا دی ہے قبول کر جنہیں تُساں اپنے آوازاں یا بین بلند کرنے پہ ہو نا سائیں اے جی میں بابے نہیں ہے کی تھی بزرگان دی ہے نکلے بابا جی ہے ہوتے امام دی دعا ہے چھیویں امام ان دعا دے ہتھ چاکے آدن خدایا رحم کریں انہا آوازاں تے جڑیاں میرے جد غم وچ گریاں ممتاز بھرا بڑے خلوص نال سب وچ آئیے بابے ہونی انتظامات میرے مولا این آستان کو این نگری نو آماد امام تک آباد رکھے بتاوے علی مولا آئی ونیو نجف آخر تو یقینا میرے مولا دا جنازہ برامد ہو سی نجف ونیو 87 جنگ علی لڑے بابا جی ایڈے وڈے بہادرین مولا مگر ذریعہ ونیو تو زوار پہلا سلام پڑھ دے السلام علیک یا اول المظلوم کیوں مظلوم پڑھ دے ہو کدھی سوچے ہیں علی مظلوم ہے سیدہ دی وجہ تو ہاں علی مظلوم چلے ایک جملہ سامنے آگا زرب لگی ہوئی نا مولا زرب لگی ہوئی ہے جملہ سنائے تے بچڑے آدن ہائے بابا علی آدن ہائے زہرا جی کرا نا ہائے سیدہ پتران کو پچھنا پہ گئے بابا آسا تیرے زخمان رونے آئے میں بسم اللہ کرا بابا بسم اللہ مرشد ایسا تیرے زخمان رونے آئے بابا تو ساڑھے ماں دے نا چاہ کے بین کرنے میں نہیں کہے میں نہیں کہے علی روح کے فرمائے دے میں کوئی ہکا ضرب لگی ہے جی ہاں بابا فرمائے پتران آپ کے دوسرا میں کوئی چاہ تھا کہ درے بڑی دیر تڑپ دی ہے حسن دی ماں نہ میں چھڑا سگیا میرے مولا ان آوازوں درام کریں بسم اللہ آپ کے چانس ہوئے اور اک مولا دی ذری نال بانج کے لگے میں دعا کر رہے ہیں پر یاس اور جڑے ویلے آوے ہاں سیدہ اٹھ کھڑدائی بابا آخری ویلے نبیان دے سلطان دا نبی دی جھولی سیدہ دی جھولی وچ رسول دا سر دکل باب ہوئے پہلے بیت نبوا میں رسول نو ملنے میری سین فرمائن کہ میرے بابا آرام کر رہے ہیں بہت آواز ہے یہ میں ضرور مل رہے ہیں میری سین فرمائن میرے بابا آرام کر رہے ہیں تیسری باری آواز ہے یہ میں آپ پہ نہیں آیا میں ملے بغیر نہیں جا سکتا بابا جی میری سین دیں آنکھاں وس پہیاں سے زیادہ او آنسو نا او آنسو رسول دے چہرے تھے ہیں تو ہے کہہ رہے ہو نا مسلسل کچھ جوانہ دی ہے نہیں ہے اور جڑے این نا رسول دی اک کھل گئی ہے تڑپ کے اٹھن دین رسول آدھے ہیں میری ماں کہہ رو آئے بابا بابا تو اڈے ہونے میرے دروازے تھے کو تیسری دفعہ بولے آئے بابا میں دس ہے کہ میرے بابا آرام کر رہے ہیں مومن مومن دے ہے یا رسی رسول فرمائے یا علی ملک الموت رکا ہویا ہے وہ سنو لے ہو اللہ دا فرشتہ سامنے بابا جی سوگ نام آل محمد والا لکھ دے جس حالتی تھی فرشتہ نا
کہ رسول دے سامنے آ کے ہاتھ جوڑے رسول خدا فرمائے دیر ہو گئی ہے نا کھڑنا پہ گئے اللہ دے نبی میری دیر دی خیر ہے پر میری وجہ تو تاری تھی رو گئی میں معاف کر دی وے میری وجہ تو میری وجہ تو دھیرو پئیے پہلے پہلے روندی پئی ہے سیدہ ہن روندے پین رسول خود وین کیتے نہ دی بابا اے تا میرے دروازے دی عزت اے بابا اے تا میرے دروازے دی شان اے بابا میرے دروازے اتے فرشتے بغیر اجازت دے اندر نہیں آدھے بابا اے تو میرے گھر دی شان ہے رسول فرمائے تاں تو رونا اتے فرشتے بغیر اجازت دے نہیں آدھے میرے بعد این دروازے کو اگلا گئے رسول دنیا تو اجڑ گئی سیدہ کیمیں اجڑی ہیں مجلس مسائب محسوس کرن دنا اور جس بچے کو سنجھولج پہ ہے اگر اٹھا کے بندہ آکے نا بھئی تس بچا دے یہ بچہ بچا دے سی اس وزن کوئی نہیں میں کو نہیں پتا تو ارج کون ہے کرے سی ایڈی زخمی تھی گئی یہی تسبیح نہیں چاہ سا جنازہ داراں ہاتھ چاک کے سر دے مارے میں صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے ہوا ایڈی زخمی ہو گئی اولاد پیاری ہو گئی بابے انہی مجلس سے از آئے چھوی چونکہ بچے نا اور بچہ کو نال بالکل گن کے آمنا چاہتے مجلس سے نید آمن لگے فطرت ہے نا پیو انہوں اپنی گود رسائے ماں نال ہوئے چھوٹا بچہ تھے ماں بھی میں کر دی اللہ نہ کرے ماں بیمار ہوئے ماں ہوئے بیمار تو چھوٹا بچہ کہ اممہ میں کو جھولیت بلا پھوپیاں ماسیاں چاچیاں بھینیاں جن میں اممہ بیمار ہے جلن ٹھیک تھی سی بلا جھولیت با میں چاہ ماں دا دل ہوں دے نا اور یہ اچھا گھر ہے آدھا پیتا تھوڑی دیر کو میری جھولے جبا مہنے تھوڑی دیر بعد بلا چاہ گینا ہے ایک عام بچہ ہے تے عام ماں ہے او میں بطن آلے ہو حسین جیان شہزادہ جو آکھین اممہ میں کو جھولے جبا مہنے آدھی حسین میں کو مسلمان آئی درہ مہنے اللہم اجلے ولی اکل فرج میں نوکر ہوں صحیح میری نوکری جو ہے مولا تر یا ابو کا قبول فرمائے رمان والے اچھا ہاتھ ترٹ منجھے نا صحیح ہاتھ چاند میں نے ڈکھا ہے ہاتھ حکیم طبیب ڈاکٹر آدھے ہاتھ کو حلا میں نہیں حلیسیں تا تکلیف تھی سیا خدا نہ خواستہ لات ترٹ منجھے طبیب آدھے لات کو حلا میں حلیسیں تکلیف ہو سی مجلسی دعا منگو انشاءاللہ کہنی ہے پسنیاں نہ دوٹے وہ کو کیا کسی ڈاکٹر ساہ نہ گنے ساہ تا گننے ہی پوندے نا میرے بطل آلے ہو
پنجتر ڈیم موکھ ساز ادی بابا تری امت میں کوئی دراما رہے بابا میں ساز جڑے عزادار ہے پکر دیو ترائے جماعتی اسانی حسد کی ہوا ترائے جماعتی اسانی آخری دن میری سین دا اور وصیت شروع کی تھی وصیت یا علی یہ پہلی تھی یہ جڑی پیکے شہر ہے یہ وصیت پہ کرے دی ہے انتظار ہی مولا دے مدا خانند یقیناً پہنچ جا سنتے میں وین کران رومن والے عزادارو پہلی وصیت یا علی میرے جنازے دا یا علی میرے جنازے دا اعلان نہ کر اگلی وصیت یا علی میرا جنازہ راتی اگو جملہ پڑھو یا علی میری قبر دا نشان بابا جی غریب تو غریب بندہ ہوئے نا تے اکلی پوچھو نا دھی دی قبر کتے تیرا ہاتھ پکڑے قبرستان گھن ویسی آئے بلا جنت البقی دیکھیں چاہ بلا خود فیصلہ کریں ایک ہے مزدور دی قبر بھی نہیں پیو نبیان دا سلطان دی قبر اتے چاند پتھر پتہ ہے تو نے کون ہے کرنا پہلے کدا تو سا دکھ ہے قبرستانہ تے بھی پابندیاں ہونی ہیں رومن نہیں لین دے وین نہیں کرن لین دے دیہیں کو سایہ نہیں ہوندا رات کو روشنی نہیں ہوندی یا علی مدے بعد شادیاں کرے آئے اتھوں ہی ہے آسے سیدہ تیرے بعد شادیاں فرمے ہاں یا علی میں چاندیاں میری اندھیاں دے بھرا ڈھیروں میں یا علی جن بھرا نہ ہو میں نوب لوگ بڑا مرے امیر او جڑا ہے یا علی جدے بھرا رحمت مسلمان او کو بڑا مار کتنی زخمی ہو گئی سیدہ سا اوکھا اوکھا چلو اچھا کچھ بندے آئے مجلس ادائی میں جی میں پڑھ رہے ہیں ہمیں بی بی دی حوالہ المجلس آئی ایک وائز خطیب مجلس پہ پڑھتا ہو گئے بندے چلے گئے بابا جی مجلس مک گئی لیکن دیوار نہ لکھ جوان ہے اتنا پیا روندہ ہے نا خطیب کل پوچھنا پہ گئے تو کیوں روندہ ہے اسا قبلہ میرا شعب ہے میں ڈاکٹر ہوں اسا مجلس ہی پڑھے ہیں میری سین نہیں ہے کس لیے کہ میں جاننا جنہیں بسنیاں ٹوٹ گئے ہیں وہ تو سا بڑا ہی اوکھا میں سوچ رہا اتنے دن کیویں زندہ رہ گئی کیویں زندہ رہ گئی سیدہ جنہیں حیق کر رہے ہیں جنہیں روندے پہے ہو میرا جملہ سنے آئے حضرت نانے مظلوم کربلا وصیت کر دی رہی آخر تے میری سین پہیہ دی یا علی جے تے تساں بیٹھے وے او ناسی جڑی بابے دے سامنے گھٹا دی اچھی ہے کہ رہے میں بیندے نیڑے کھنا علی ادھی جی اممہ میرے تبرکات اللہ صندوق چھاوا چاہے میں ڈبا کھول ڈبا کھولیا چولے نظر ہے
اما یہ کہنن فرمایا جانے واسطے میں دعا کر دی بابا تیرا شادی کر سی خدا تن میرا دے سی جنہ نام ہے عباس ہے جنہ وہ دنیا تے آوے نا اندھے بازو چم کے آکھیں سیدہ سلام پہ جنہے عزت آر اپنی آوازاں بلند کر سکتے ہونا واسطے میں ویند نیڑے آئے کھلا رومن والے عزاداروں وصیت کریں دی رہی چھن دی رہی ایک رومال کڑیا ہم آئے کیا ہے فرمائے جنہ غربت آوے مٹی سونے تو بھی مہنگی مل دی ہے دا محرم دا دین ہو سی تیرے بھرا دا ایک مہمان ہو سی نا جنہ حر ہو سی جنہی پیشانی چو خون ہو سی شبیر دا گواک سی اما دی جائی کوئی کپڑا ہی تلے بسم اللہ آؤ پہ بسم اللہ میرے استاد زیشان میرے استاد محترم دعا کرن والے ہر دم نکو میرے مولا انہا دا سایہ ہمیشہ سارے سرات سلامت رکھے میرے مولا زندگی دراز فرماؤنے آؤ بسم اللہ بس میں اتھے وین دا آغاز کر رہا ہوں تو ری انتظار ہے میں صدقے حسن حسین جی اممہ ونیو نانیو دی قبر تھی میری صحیح دی دعا منگر دوہیں شہزادے ٹرین لکھائے میڈو آکے بہ گئے بابا جی چھوٹا بچہ بلکل تورے نہ لے اللہ نہ کرے تورا دامن پکڑ کے کوئی چھوٹا بچہ آکے چاہ کہ بابا جی میلے سی روندے پہ آوے دعا منگو میری اممہ بیمار بچے کو فوراں ہاں نہ لے سو کیوں؟ چھوٹا بال ماہ تو بغیر رہے حسن بلند آواز میری طلبہ رنہ حسین حسن ہٹ وج تو امیر میں جانا میرا نالا جانے پہلا میں در گیا دے نالا میری ماں کھڑ کے نماز نہیں پڑھ سکتا سے تو